محبت نال سݨو، جتھاں تک اللہ توفیق ݙیسی میں چلو ݙو چار جملے پڑھساں۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ اے جلدی نال میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ونڄ کے جݙاں ایں آکھے نا، تیکوں مبارک ہووے، اللہ پاک نے تیکوں بھتریجا ݙتے۔ سبحان اللہ۔ سݨا ہے، جیڑھے ویلے ایں آکھے نا، اللہ تیکوں بھتریجا ݙتے، تاں اے خوش تھئے، ایندے لباں تے مسکراہٹ آئی ہے جو حضور دی آمد تے اے خوش تھئے، حضور دی آمد تے اے خوش تھئے۔ نہیں سمجھ آئی تہاکوں؟ حضور دی آمد تے اے خوش تھئے۔ جݙاں اے خوش تھئے نا، تے ول اینے کیا کیتے؟ اینے ٻولیا نہیں، صرف ایویں انگل چاتیس، ہتھ چاتیس، ول انگل نال ایویں اشارہ کیتس۔ سبحان اللہ۔ ایں انگل نال اشارہ کر کے کیا آکھے؟ ایں آکھیا، ونڄ، تیں میکوں بھتریجے دی خوشخبری سݨائی ہے، مبارک ݙتی ہے، آ تیکوں مبارکی وچ میں تیکوں آزاد کیتا۔ سبحان اللہ۔ میں تیکوں آزاد کیتا۔ ایں آکھیا، میں تیکوں آزاد کیتا۔ بس وقت گزردا ڳیا، میرے آقا نے اپݨی نبوت دا اظہار فرمایا، وت انہاں مخالفت کیتی ساری زندگی۔ آخر ابو لہب جݙاں مر ڳئے، مر کے قبر اچ ڳئے، 6 مہینے بعد یا سال بعد حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے ٻئے چچا ہن، او مسلمان تھی ڳئے ہن۔ ٻولو تاں سہی ذرا۔ حضرت عباس، حضرت حمزہ، اے مسلمان ہو ڳئے۔ حضرات محترم، حضرت عباس نے خواب دے وچ ایں ابو لہب اپݨے بھرا کوں 6 مہینہ بعد یا سال بعد، مختلف روایتاں ہن، انہیں ݙٹھا، انہاں پچھا خواب دے وچ، بھئی اے ݙسا، تیݙے نال کیا گزردی پئی ہے قبر دے اندر؟ تے اڳوں ابو لہب جیڑھا جواب ݙتے، جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ ابو لہب اڳوں جواب ݙتا، اوں آکھے، ساری زندگی میں دین دی مخالفت کیتی ہے، ساری زندگی سچے دین دی مخالفت کیتی ہے، نبیاں دے سردار دی مخالفت کیتی ہے، ساری زندگی میں نبی کوں تنگ کریندا ریہاں، ستیندا رہ ڳیاں، ظلم کریندا رہ ڳیاں، ہݨ قبر دے اندر میݙے اتے عذاب ہے، میں عذاب اچ مبتلا ہاں، ہر ویلے عذاب ہے۔ اوں آکھیا ول، لیکن آکھے جݙاں سوار دی رات آندی ہے، سبحان اللہ۔ سوار دی رات آندی ہے، سمجھا ہے ذرا، سوار دی رات آندی ہے۔ اوں آکھیا ول، آکھے سوار والی رات میݙے ہی انگل وچوں، شہادت والی انگل وچوں اللہ پاݨی دا چشمہ جاری فرمیندا ہے، تے جیڑھا میں پیندا جو ہاں، بس وت پورے ہفتے دا عذاب میکوں محسوس نہیں تھیندا۔ اے سارے ہفتے دا ݙکھ میکوں بھل ویندا ہے، عذاب بھل ویندا ہے، میکوں سکون مل ویندا ہے۔ حضرات محترم، حضرت عباس خواب دے عالم وچ، علماء فرماندن خواب دے عالم وچ، اڳلی ڳالھ ہی کریساں، خواب دے عالم وچ انہاں حیران ہو کے پچھیا، بھئی دنیا چ کیڑھی نیکی کیتی ہاوی جو تیکوں قبر دے اندر سکون ملدا پئے، عذاب وچ کمی آ ویندی ہے، وجہ کیا ہے؟ انہیں آکھیا، زندگی چ میں کوئی نیکی نہیں کیتی، میں تاں بس ساری زندگی میں نبی دی مخالفت، دین دی مخالفت، قرآن دی مخالفت کریندا رہ ڳیاں، لیکن میکوں اتنا یاد ہے، جݙاں ایہو میݙا بھتیجا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، توجہ فرمایا، اے جݙاں پیدا تھیا ہا نا، نبیاں دا سردار آیا ہا دنیا تے، تے میݙی لونڈی نوکراݨی ثوبیہ نے میکوں آ کے ایندی خوشخبری سݨوائی ہئی۔ میکوں آ کے جݙاں اوں خوشخبری سݨوائی تے مبارک ݙتی ہس، بس میں ہیندی خوشی وچ آ کے نوکراݨی کوں آزاد کر چھوڑیا ہا۔ ہیں انگل نال اشارہ کیتا ہم، بس لڳدے ہیندی آمد دی میں خوشی منائی ہئی، تے اس خوشی دی وجہ توں اللہ پاک میکوں پاݨی دا چشمہ عطا فرمیندا ہے تے میݙا عذاب ٹل ویندا ہے۔ مسلمانو، اس علاقے والیو، ذرا سوچو ہاں، اگر ہک کافر ہووے، میں کہ کافر اگر نبی دی آمد دی خوشی چا مناوے تے او لونڈی آزاد چا کرے تے اوندی قبر دے وچ میں آکھاں چا سکون آ ویندے، اوندا عذاب ٹل ویندے، تے اے تاں کافر ہے۔ تے جیڑھا ہک سچا مسلمان بھاویں گناہگار کلمہ نبی دا پڑھدا ہووے، درود و سلام، بڑی مہربانی، درود و سلام ہی پڑھدا ہووے، تے جیڑھا اے محبت نال سوہݨے نبی دا میلاد منیندا ہوسی، ایمان نال ݙس، جیڑھا اے قبر اچ ویسی، ایندے اتے اللہ کتنے رحمتاں دا نزول فرما چھوڑیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی شاہ صاحب، اللہ سلامت رکھے تہانوں جی۔ حضرات محترم، پتہ لڳیا، حاجی صاحب، حاجی محمد اسماعیل صاحب نے، ملک غلام رسول صاحب نے، نوجواناں نے سوہݨی محفل جو سجائی، اس مہنگائی دے دور وچ ایݙا خرچ کیتے، اللہ قبول فرماوے۔ تے اے تاں انشاءاللہ جیڑھے ویلے اساں قبر وچ ویسوں تے ول پتہ لڳسی جو میلاد مناوݨ دا فائدہ کیا ہوندے۔ تے میرے آقا دے غلامو، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ہݨ میں تہاݙی محبت ہے جو میں کوشش کریندا پیاں، نہ تاں میں آکھو تاں تھئی بس کر ݙیواں۔ نہ، نہ، ول ٻولو، ہݨ تساں ٻولیسو تاں میں کوئی ݙو چار جملے پڑھ ݙیساں، نہ تاں میری جرات کوئی نہیں ہݨ۔ سبحان اللہ۔ صرف ہݨ میں تاں آ جو ڳیاں تے ول تساں اے پورے سال دے بعد محفل سجینن تے ول معیوب نہ رہن۔ میں تاں دل تروڑا نہیں ہے، میں ہݨ اپݨے آپ تے زور ݙے کے پڑھݨ دی کوشش کرینداں، اڳوں تہاݙی مرضی، سبحان اللہ ٻولو یا نہ ٻولو۔ ول ٻولو سبحان اللہ۔ اچی ٻولو، اچی سارے ٻولو سبحان اللہ۔ تاں اس واسطے حضرات محترم، میں جملے پڑھدا رہنا، غور والے، غور فرماؤ۔ اللہ رب العالمین، مالک کائنات، خالق کائنات دا محبوب جݙاں دنیا تے آئے، اڄ اساں صرف جشن نہیں منائی ٻیٹھے، اساں میلاد نہیں منائی ٻیٹھے، کائنات سارے محبوب دا میلاد منیندی ہے۔ چرند و پرند محبوب دی آمد دی خوشی منائی ہے۔ میلاد دا مطلب ہے حضور دی آمد دی خوشی مناوݨا۔ ذرا ول ٻولو۔ سبحان اللہ۔ تے ہیں واسطے اڄ پہلی ربیع الاول ہے، تے کائنات اچ اڄ ہر جا تے محبوب دے جشن منیندے پئن، تے میں وی ایہو کجھ آہدا رہنا۔ ہاں، رل کے جشن مناؤ، اوئے رل کے جشن مناؤ، عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ سمجھ آوے تاں میں کوشش کراں۔ سبحان اللہ۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ لکھ مالک دا احسان ہے۔ آہا، سبحان اللہ۔ جیڑھے جیڑھے احسان منیندے، اچی ٻولو۔ سبحان اللہ۔ لکھ مالک دا احسان ہے، لکھ مالک دا احسان ہے، کیتا مومناں کوں چادان ہے۔ جھولی آمنہ دے، جھولی آمنہ دے، کلہم ایمان آیا ہے۔ آندیاں ہویاں مدنی سوہݨا پڑھدا قرآن آیا ہے۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ راضی ٻیٹھے ہو تاں میں پڑھدا ڄلاں۔ سبحان اللہ۔ ہاں، ٹھردا پیا ہووے تاں اچی ٻول۔ سبحان اللہ۔ اللہ تہاݙے ہتھاں کوں سلامت رکھے، بڑی مہربانی۔ ول ذوق والے لوگ، اللہ سلامت رکھے۔ مسلمانو، جملہ سݨو اڳلا۔ اے رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ آیا چن مطلب دا لال۔ سبحان اللہ۔ آیا چن مطلب دا لال، کیتا حوراں استقبال۔ نور رل مل کے، نور رل مل کے پئے جشن منیندے ہن۔ ویہڑے آمنہ دے کھڑے نعت سݨیندے ہن۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے۔ سارے نہ ٻولو، جیڑھے حسنین منیندے ہو، ہتھ چا کے ٻولو۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ اے محفل پاک میلاد دی، تے جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میݙے پاک رسول دی شادی دا، جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار دے وچ تے جیڑھا چل کے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد ݙیندا، جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ رل کے جشن مناؤ عید زمانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی، جڳ تے آمد ہے حسنین دے نانے دی۔ تے میرے محبوب دی آمد تھیندی پئی ہے۔ ہݨ ڈائریکٹ میلاد شروع کر ݙیواں، تہاݙا موڈ ہووے تاں۔ سبحان اللہ۔ تھک ڳئے تاں میں تھئیں بس کراں چا۔ میں ہݨ تہاݙی محبت نال پڑھدا ٻیٹھاں، آکھو تاں پڑھاں، نہ تاں تھئیں بس چا کراں۔ ذرا اچی ٻولو۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلاماں، میری ملت دے نوجوانو، میرے بزرگو، میرے بھائیو، اس علاقے والیو، ذرا غور فرماؤ۔ خالق کائنات، مالک کائنات دا سوہݨا محبوب، آمنہ دا لال جیڑھا دنیا تے تشریف لے آیا ہے۔ مسلمانو، ربیع الاول دا مہینہ ہے، نہ کر ہٹا جے۔ 12 ربیع الاول دی رات، سوار دی رات، وݙے ویلے the time ہویا ہے۔ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میݙے پاک نبی دی اماں پاک فرمیندی ہے، لوگو، وݙے ویلے the time ہویا ہے، میݙی اکھ کھل ڳئی ہے، میں جاڳ ڳئی ہاں۔ اماں فرمیندی ہے، جݙاں میں جاڳ ڳئی ہاں، کیا ݙیہدی ہاں، میݙا گھر نور علیٰ نور ہے۔ اماں فرمیندی ہے، میݙے گھر وچ نور دیاں لاٹاں ہن۔ اماں جی، وت کیا ہویا؟ فرماندے نے، لوگو، اللہ نے میݙے اکھاں توں حجاب ہٹائن۔ کیا ݙیہدی ہاں، آسمان تک نور دیاں لاٹاں تے لاٹاں ہن۔ اماں جی، ول کیا ہویا؟ مسلمانو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اماں پاک فرمیندی ہے، لوگو، جناب والا، وݙے ویلے the time ہویا، میں ویکھیا آسمان دے ستارے اڄ میݙے گھر دے قریب آئے کھڑے ہن۔ مسلمانو، اڄ اساں میلاد منینے آئے، اللہ رب العالمین دے محبوب دا جشن منینے آئے، اپݨی طاقت دے مطابق، اپݨی استطاعت دے مطابق۔ لیکن مسلمانو، اللہ نے میلاد منائے اپݨی شاناں دے مطابق۔ سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میرے پاک نبی دی، میرے پاک نبی علیہ الصلوٰۃ، تساں میرے ول غور کرو، میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دی مہربانی سئیں، اللہ تہاݙیاں محبتاں قبول فرمائے۔ مسلمانو، میرے نبی دے غلامو، اماں پاک فرمیندی ہے، لوگو، ڳل مک ڳئی بڑی تیزی نال، میں جملے مکاواں۔ میرے پاک نبی دی اماں فرمیندی ہے، لوگو، میں کیا ݙیہدی ہاں، اللہ میرے اکھاں توں حجاب ہٹائن، میرے گھر دی دیوار کھلی ہے، چار بیبیاں میرے گھر وچ آ ڳئیاں۔ سبحان اللہ۔ اماں فرمیندی ہے، میں ݙیکھ کے حیران تھی ڳئی ہاں۔ میری برادری دا نہیں، میرے قبیلے دا نہیں، میرے شہر دیاں نہیں، میرے مکے دیاں نہیں۔ درود پاک۔ ہݨ ہک دفعہ ول آکھو سبحان اللہ۔ آکھو تے تھئیں بس کریں تاں، تہاݙا موڈ ہووے تاں۔ تاں ول ہتھ کھول کے آکھ ذرا، ہتھ گواہ بݨا، قیامت دے ہتھ گواہ۔ میرا ساتھ ݙے، ہݨ میں تیرے محبت دے ݙو چار جملے پڑھاں تے بات ختم۔ ول ٻولو۔ سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میرے پاک نبی دی اماں فرمیندی ہے، لوگو، اللہ نے میرے اکھاں توں حجاب ہٹا چھوڑن۔ میں ݙیہدی ہاں چار بیبیاں لمبے قد والیاں، حسن و جمال دیاں پیکر بیبیاں میرے گھر وچ داخل ہو ڳئیاں ہن۔ اماں آہدی ہے، میں چارپائی تے لیٹی ہوئی ہاں، میں ݙیہدی پئی ہاں، میں سوچیندی پئی ہاں، یارو، میری برادری دا نہیں، میرے قبیلے دیاں نہیں، میرے شہر دیاں نہیں، میرے مکے دیاں نہیں۔ اماں پاک فرمیندی ہے، اے ایویں لڳدیاں ہن جیویں عبد مناف دیاں عورتاں ہوندیاں ہن، قد وی لمبا، حسن و جمال وی زیادہ۔ اماں آہدی ہے، ایویں ٹردیاں ٹردیاں، میں صرف تہاݙا ذوق پڑھنا ہے، محبوب دے غلامو۔ اماں فرمیندی ہے، جݙاں او عورتاں میرے قریب آ ڳئین، میں انہاں دے سامݨے ٻیٹھی ستی ہوئی ہاں، میں انہاں نوں ویکھیا، انہاں میکوں ویکھیا ہے۔ اماں آہدی ہے، میں انہاں کوں سوال کیتے، انہاں سوالاں تے ڳالھ مک ونڄݨی ہے۔ اماں فرمیندی ہے، میں پہلا سوال کیتے، میں کہ بیبیاں آوݨ والیاں، تساں کون ہو؟ اماں فرمیندی ہے، جݙاں میں پہلا سوال کیتا ہے، میں کہ بیبیاں آوݨ والیاں، تساں کون ہو؟ جݙاں میں سوال کرینی ہاں، اماں فرمیندی ہے، او سارے بیبیاں مسکرا کے آہدن، آمنہ مبارک ہوئی۔ اماں فرمیندی ہے، میں کہ ݙسو تاں سہی مبارک ݙیوݨ والیاں، تساں کون وے، کتھوں آئے وے، کیڑھی شے دا مبارکاں کھڑیاں ݙیندے وے؟ اماں فرمیندی ہے، جݙاں میں ایہو سوال کیتا ہے، انہاں مینوں آکھیا، آمنہ، سانوں نیوی ڄاݨدی؟ میں آکھے، نہیں ڄاݨدی۔ اماں فرمیندی ہے، لوگو، ہک بی بی ہے جیندا قد وی ساریاں کولوں زیادہ لمبا ہا، حسن و جمال وی زیادہ۔ اماں آہدی ایویں ہولے ہولے ٹردی ٹردی میرے قریب آئی، میرے متھے تے پیار کر کے آہدی، آمنہ مبارک ہووی، میں آدم دی گھر والی حوا سلام اللہ علیہا آئی ہوئی ہاں۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ میرے نوجوانو سݨو، میرے بزرگو، اماں فرمیندی ہے، میرے اکھاں وچوں آنسو آ ڳئے جو ایݙے شاناں والی بی بی میرے گھر دے اندر آ ڳئی ہے۔ اماں فرمیندی ہے، او ہک پاسے ہتھ ٻدھ کے کھلو ڳئی ہے، میرے چہرے کوں ݙیہدی کھڑی ہے۔ ٻئی بی بی میرے نیڑے آئی ہے، میں آکھے، بی بی توں کون ہے؟ او آکھے، آمنہ مبارک ہوئی۔ میں آکھے، ݙس تاں سہی توں ہیں کون مبارک ݙیوݨ والی؟ او آکھے، نیوی ڄاݨدی، میں اسماعیل نبی دی اماں ہاجرہ سلام اللہ علیہا آئی ہوئی ہاں۔ مہربانی، اللہ راضی ہووی یار، اللہ تہاݙیاں محبتاں قبول فرمائے۔ تساں اعلیٰ لوگ، محبت والے لوگ ہو۔ مسلمانو، میں قربان جاواں۔ اماں فرمیندی ہے، تریجھی آئی ہے، او آکھے، آمنہ مبارک ہووی، میں فرعون دی گھر والی آسیہ بیگم ہاں۔ چوتھی آہدی، آمنہ مبارک ہووی، میں عیسیٰ نبی دی اماں مریم سلام اللہ علیہا آئی ہوئی ہاں۔ اماں پاک فرمیندی ہے، لوگو، جݙاں میں انہاں کولوں سوال کیتا، انہاں تعارف کروائے، اپݨا پہچاݨ ݙسائی ہے۔ میں پچھیا، بیبیاں، تساں کیوں آیاں ہو؟ انہاں آکھے، آمنہ مبارک ہووی، جیڑھا تیݙی گود وچ آوݨ والا ہے، رب ساکوں ہونیاں دایاں بݨا کے دنیا تے بھیج چھوڑیا ہے۔ میں آکھے، بیبیاں، ݙسو تاں سہی، کون میݙی گود وچ آوݨ والا ہے؟ انہاں جیڑھی ڳل کیتی، عاشقاں او منظر لکھے، آکھو تاں میں جملے پڑھدا ڄلاں۔ مسلمانو، صرف تہاݙا ذوق، میݙے جوان، اللہ راضی ہوئی، اللہ سلامت رکھے۔ فرمایا، او آہدیاں کھڑیاں، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل۔ مہربانی حاجی رفیق صاحب، اللہ تہاݙے رزق وچ برکت عطا فرمائے۔ اماں پاک فرمیندی ہے، لوگو، مینوں مبارکاں ݙیندیاں کھڑیاں تے آہدیاں کھڑیاں، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، اڄ اس دی آمد آمد ہے، جیندے صدقے دن تے رات بݨی، جیندے صدقے دن تے رات بݨی، اڄ اس دی آمد آمد ہے۔ میں پچھیا، اماں فرمیندی ہے، میں پچھیا، بیبیاں، ݙسو تاں سہی، اوندا ناں کیا ہے، کون ہے آوݨ والا؟ تے آہدیاں کھڑیاں، بابا جی، اوندا نام محمد صلی اللہ، اوندا نام محمد صلی اللہ، اوندا نام محمد صلی اللہ۔ القاب اوندے یاسین طٰہٰ، القاب اوندے یاسین طٰہٰ، القاب اوندے یاسین طٰہٰ۔ بے عیب ہے جس دی ذات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، اڄ اس دی آمد آمد ہے۔ اماں پاک فرمیندی ہے، او میکوں آہدیاں کھڑیاں ہن، آمنہ، اڄ او آوݨ والا ای جیندے واسطے اللہ ساری کائنات بݨا چھوڑی ای، جیندی ساری کائنات دیوانی ہے۔ مسلمانو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اماں پاک فرماندیاں نے، میں کہ بیبیاں ݙسو تاں سہی ہے کون؟ انہاں آکھے، او پیا آندا ای جیندے نبی انتظاراں کریندے ڳئے۔ موسیٰ ورگے نبی وی انتظاراں کریندے ڳئے۔ او علاقے والیو، سݨو، نبی دی محفل سجاوݨ والیو، اللہ تہاݙے رزق وچ برکت عطا فرماوے۔ تساں یار دا میلاد سوہݨا بݨایا ہے، اللہ تہاݙے دل سوہݨے بݨاوے، دنیا آخرت سوہݨی بݨاوے۔ اماں پاک فرمیندی ہے، او میکوں آہدیاں کھڑیاں ہن، موسیٰ ورگے نبی انتظاراں کردے ڳئے، اڄ مکیاں انتظاراں ہن، اڄ مکیاں انتظاراں ہن، آیا جڳ وچ مست بہاراں ہن، آیا جڳ وچ مست بہاراں ہن، آیا جڳ وچ مست بہاراں ہن۔ خوش بخت سوار دی رات دا ای، اڄ حسن دی آمد آمد ہے، جیندی خاطر کل نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد، منٹھار کی آمد، سوہݨے کی آمد۔ اگر راضی ٻیٹھے ہو تاں میں اڳاں پڑھدا ڄلاں، ہاں ٹھردا پیا ہوئے۔ نہ، نہ، ݙو ترے بندے منہ چ انگلی پائی ٻیٹھن، بھئی پتہ نہیں مولوی صاحب پڑھدا کتھاں ٻیٹھے۔ ہتھ چا کے ٻولو نا سبحان اللہ۔ میرا اللہ، جیڑھے نبی دے میلاد تے خوش تھی کے ہتھ چا کے ٻولے نا سبحان اللہ، مردے دم تک انہاں ہتھاں نوں کہیں کمینے بندے دا محتاج نہ کرے، اپݨا محتاج کرے۔ سبحان اللہ۔ واہ، کیا بات ہے نوجوانو، ول ٻولو۔ سبحان اللہ۔ آ میں تینوں اڳاں تیرا ذوق سݨاواں مسلمانو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو۔ اماں پاک فرماندیاں نے، لوگو، جیڑھا میں انہاں کول سوال جواب کر گھدے، اماں جی ول کیا ہویا؟ اماں جی لوگو، ول میرے گھر وچ آواز گونجݨ لڳ پئی، آواز آندی پئی آئی، آواز میں ݙساوݨی ہے، آواز۔ مجید میاں توجہ کر، اللہ تہاݙیاں محبتاں قبول فرماوے۔ اماں فرمیندی ہے، لوگو، میرے گھر وچ سوہݨی آواز آئی، اے آواز سݨسیں تیرا ایمان تازہ ہو جاسی آ۔ اگر سݨنی ہے، ہک نمبر عاشق رسول بݨ کے سݨسیں تاں ایمان تازہ ہوسی، جملہ سمجھ آسی۔ اماں فرمیندی ہے، لوگو، آواز آندی پئی ہے، پر آواز ݙیوݨ والا نظر نہ آندا ہا۔ اماں جی، آواز کیڑھی آئی؟ فرمایا، لوگو، آواز ایہا پئی آندی آئی، اظہر، اظہر، اظہر یا۔